بي حيا پئسا ڏيون ٿا ماسي ته وڙهي ٿي ڇو؟ وڃان ٿو نه. هن چڪر انشاء الله ماسي گلان کي چوندس مون کي هتان ڪراچي کان زال وٺي ڏي پوء واپس ويندس. سڀ ڪاغذ باغذ ابي جي ٻني جا کڻي آيو آهيان. رڳو الله ڪري نه اهو گهر ملي مون کي نه ته مان رلي ويندس يار. هي ڀائو بيٺو آهي هن کان پڇا ڪيان. السلام عليڪم. وعليڪم. ادا اهو ماسي گلان جو گهر ڪٿي آهي؟ ماسي جيڪا رشتا ڪرائيندي آهي. ها اهو. هاڻي هي سڌو وڃي ليفٽ وٺجان. ها. ٻاهريان وڏو پڃرو هوندئي ٺيڪ آ. ڇا جو؟ ڪڪڙ پاليل هوندس ڪڪڙ اندر هوندئي پڃري ۾ ٺيڪ آ. ۽ ڦڪي دروازي جو گيٽ اٿئي. ها. انهي ۾ هليو وڃجان اندر. هل مهري مهرباني الله ڳاڙهو ڪنوار ڏيندئي. هيڏانهن هيئن وڃان؟ ها ائين وڃ سڌو وڃي وري ليفٽ وٺجان. بس اڳيان وڏو پڃرو ٺهيل هوندئي ڦڪي دروازي جو گيٽ ٻاهريان وڏا ڪڪڙ ٻڪڙ پاليل هوندس. اڇا. ها. ٺيڪ. آسرو ته هتي ئي ڏنو هوس. گهر ها ڪڪڙ اهي نه اهي ڪڪڙ آهن. پڪو اهو ئي گهر اٿس. شڪر اٿئي منهنجا مولا ماسي گلان جو گهر ڏيکاري. اڄ ته زال ڀٽاري ملي ئي ملي سائين. الله ماسي. ڪير آ؟ ماسي مان ڇڙو. ها؟ ڇڙو ڇڙو. ڇڙو آ ته مان ڇا ڪيان؟ ماسي رشتو توهان ڪرائيندا آهيو نه مان دادو کان آيو آهيان. دادو کان آيو آهين؟ ها. اچ اچ ته مليائين ٿي. الله حياتي ڏي ماسي الله حياتي ڏي قرآن حياتي ڏي. هلي آ هلي آ. ها ماسي ها قرآن حياتي ڏي ماسي هڪڙو منٽ پيرين ٿو پوين الله حياتي ڏي. هاڻي هيڏي ٿي ويو خراساني گڏهه هي ڇا جي سياست پکڙي ٿي ويهه ويهه. ماسي صفا تون ڪاوڙيو ڇو ويٺي آن امان وانگر. ڪاوڙي ڇو ويٺي آن. هي الله سائين اڄ منهنجو رشتو ڪرائجان هڪڙو منٽ ماسي. ڳنا هي موڙ اجرڪ صفا گهوٽ ٿي آيو آهيان. ڪاٿئون ڄڃ مون لهي پئي ڇا ڪنوار ڀڄي وئي گذاري وئي مري وئي ڇا ٿي ويو ڪاٿئون آيو آهين. نه ماسي مان کي آسرو ڏنئون چيو ته ماسي پڪو ئي پڪو شادي ڪرائي موٽندي ڪاغذ به ابي جي ٻني جا کڻي آيو آهيان. ڪاغذ کڻي آيو آهين؟ ها ها. ٺيڪ آ توکي پرڻائيندس. توکي گهوٽ لڳو پيو آ توکي پرڻائيندس. اهڙو تنهنجو مان مليندس ته او اهڙو تنهنجي مان شادي ڪاڄ وڏو ڪندس دنيا راڄ پرڻايا اٿم مان ڇڙو توکي پرڻائيندم راڄ پرڻايا اٿم وڏا وڏا ماڻهو پرڻايا اٿم مان. ماسي پوء تئو ملڻ جو نه چونديس. نه اهو مان وري ويٺي هيس نه ٿانو پئي ڌوئان تون در کڙڪايو اچانڪ ها. قرآن توکي حياتي ڏي تون 200 سال جي سڀ چڙا شاديون ڪري وڃن. هي ٻني گهڻي اٿو؟ 8 جريب هيا ماسي. ها اها پنهنجي نالي تي ڪئي ٿي. هي سڄو ڪاغذ ئي کڻي آيو تنهنجي نالي تي ٿو ڪرايان ماسي جان ڇڏرائي منهنجي سڪي ويو آهيان سيارو لڳو پيو آهي ماسي سڄي رات ننڊ ئي نٿي اچي. ٺيڪ آ ٺيڪ آ مان توکي پرڻائيندس. هي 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 جيڪو نه هي هي چنو وارا ٿي چني واري جا جريب ٿي هي هي ۽ هي جيڪي هو 2 4 جريب هو ٿي. ٺيڪ آ ٺيڪ آ توکي مان پرڻايان ٿي. ها ماسي جلدي ڪر. ٺيڪ آ. ڇوڪري ماسي. ڇوڪري 2 ڏينهن ترس. سٺڙي هوندي نه. ها ها سهڻي اهڙي جو لاجواب توکي ڇا ٻڌايان گلاب جو گل هوندي تون آن گڏهه. گڏهه نه چئو نه ماسي. معنيٰ ڇوڪريء جي اڳيان منهن مهانڊي ۾ هوء سهڻي آ. سڄا ٻني وارا ڏنا اٿم وري. لا سائين اهڙيون ماسيون سڄي سنڌ ۾ پيدا ڪر پاڪستان ۾ پيدا ڪر. ماسي زور ڏي. باهه ڏئي ساڙيانء سري ويهو وات ۾ ويهندي ڇا بي حياء ماسي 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 توکي پرڻائيندس مان چوانء ٿي نه توکي پرڻائيندس. پوء هينئر موڙ ٻوڙ جو ٻڌي آيو آهيان ماسي هينئر ٻڌ ڇوڪري مڙئي زنده هجي. زال هجي بس. زنده ئي پرڻائينديمانء، لاش ته ڪونه پرڻائينديمانء نه ڇوڪري زنده ئي هوندي. الائي چوندا آهن نه گهڻا نخرا ڪندا آهن سهڻي سيبتي هجي، مان کي سهڻي نه کپي. سهڻي نه هجي؟ نه نه ڀلي ڪاري ٽيڏي هلي ويندي. ٺيڪ آ ٺيڪ آ تنهنجو مان هن سياري ۾ اهڙو ٿي ڪيان منهن اڇو جو مائٽن کي سلام ڏيندي وڃي گهر. منهن ماسي اڇو آهيان سهڻو آ. ڏاڍو سهڻو ڀاء ڏاڍو. ها چوندا آهن ڪانون کي به ٻچا پيارا هوندا آهن تون به ته انسان جو ٻار آ نه. ها ته پوء مان وري آهين ته گڏهه پر آخر بٽيل ٿي. ماسي تو مان ڪراچي آيو آهيان بيستي ڪرائڻ لاء يا ماسي؟ نه توکي مان بيستو ڇو ڪندس، هاڻي بيستي جي به ڪا بيستي ڪبي آهي. اها ڳالهه صحيح چئي ماسي، قسم سان اها صحيح چئي. تون وڏو عزت وارو ماڻهو آهين، جيڪو اتان موڙ ٻڌي ڳوٺو نڪتو آهين. مان ٿي چوان تون شاهپور چاڪر جو آهين الائي ڇا؟ نه ماسي. نه. دادو. دادوء جو؟ ها ماسي. ها پوء دادوء وارن جا ته شوق ئي پنهنجا آهن، مان صدقو وڃان. پڻهين کي به مان پرڻايو نه. ابي کي 4 شاديون ڪرائي ماسي. ها مان ڪرايونمانس نه. ها ته پوء باقي. جنهن سان جالي تنهنجو پيء، تون به الاء ڪندو پرڻجي پوندين. مان ڳالهايان ٿي هيڏي. ڇوڪري سٺي آهي. ها ڇوڪري اهڙي آهي من. ڏيکاريس ماسي. ابا ڳالهه ٻڌ، مان راڄ پرڻايا ٿا مانء، هاڻي سڪندر زرداري به مان پرڻايو مانء. ها تڏي ڍونگ ٿو ڪري ويٺو ماکي، ماکي شجري به ٻني لکي ڏني ائين. ماسي. ۽ هو ٻيو ڇوڪرو ڪهڙو ٿي زوهيب. فيض فيض. فيض فيض، ماکو نالا وسري ٿا وڃن. اهي ٻئي دوست اٿئي منهنجا. فيض ابا وڏو فيض الله ڏيندس پر فيض اٿس ڪونه. اهو به مان پرڻايو مانء، وري هاڻي وتئي ته اهو ٻوٿ ٻڌي ٽڪ ٽاڪ ٺاهيندو. ها ڏس ها ڏس ته ڄڻ گڏهه کي ٻهاڙي ٻڌي پئي آهي. صحيح ٿي چئي. مان ڳالهايان ڇوڪريء وارن سان ڳالهايان. ڳالهاء ڳالهاء. ها. فوٽو ايندس؟ پري ته ٿي دانگوڙا. الله الله. هلو. الله. جي جي گلان پئي ڳالهايان مان گلان پئي ڳالهايان ها هتي ئي پئي رلان ٻيو مان ڪاڏي ويندس ها ڇوڪرو آ پرڻائڻو آهي ته خراساني گڏهه هيڏو ته وات اٿس موڙ ٻڌيون آيو آ گڏهه وارا چئي ٿو ماسي مان کي پرڻائي ها 8 جريب کن ٻني اٿس ها ها وڏي ملڪيت وارو آ وڏي چئي ٿو ته گهوڙا، ڏاند، مينهون، ڪمندن جا اهي ٽاليون ڀرجي ٿيون وڃن وڏو پئسي وارو آ پر آهي ٿورو چرڪٽيو. ها اهڙو ٿي تئو مليانس جو راڄن کي ڏس ڏيندو. بس ٺيڪ آ ها ها بس صحيح آ صحيح آ ها توهان ڇوڪري وٺي هيڏي اچجو پوء هتان ئي جيڪو آ اهو لانوان لهرائي ۽ اهو موڙ ٻڌنديمانس، جهمرين سهرن سان اتئون پرڻائينديمانس. او منهنجو لکن جو ليڊر ويٺو آ ولر ۾، منهنجو لکن جو ليڊر ويٺو آ ولر ۾. علي جيو جيو. اڙي صفا خراساني گڏهه آ، اهي تو پوزيون ڏي پيو خوشيء ۾، ماسي توکي ڇا ٻڌايان. ها ٺيڪ آ ٺيڪ آ. الله سائين ڇا چيائين وڃي؟ بس پڪ ٿي وئي. ها حالي تون گهر وڃ. ها ها سڀاڻي پوء تون اچجان. هتي گهر آهي ئي ڪونه ماسي. باقي ڪاٿي رهندين؟ ٻاهر سمهان هتي گهٽي تي. باهه ڏئي ساڙيانء ڪنهن مسافر خاني تي وڃ ڪاڏي ٻاهر وڃ هتي ڪاٿي مان رهائينديمانء. منهنجو پٽ ٿي اهڙو جو پادر هڻي نڪر چوانء ٿي هل سڀاڻي اچجان. هل ته تئو نه مليائين. هاڻي مان ڪاڏي وڃان؟ جاڏي وڻئي تاڏي وڃ ته مالڪ منهن ڏسندي. هل واهه هتئون نڪر. هل هل. مان روڊ تي سمهان ٿو. روڊ تي سمهين ته ڀلي سڄي رات ڪتا مون تي چئي بي حيا و ڪتا مون تي. پئسا ڏيون ٿا ماسي ته به وڙهي ٿي ڇو؟ هل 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 چوانء. وڃان ٿو نه. چمپل ڪاڏي آ؟ چمپل. ٻڌيان نه بوٽ پنهنجي ڳچيء ۾. هل. وڃان ٿو ماسي. پارت هجي منهنجي. پارت هجي ها. پهرين.